بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كيف حالكم يا أصدقائي؟ أتمنى أن تكونوا في أحسن حال. اليوم وددت أن أستعمل كلمة وددت وأود في الجمل. هذه الكلمة التي ترونها على السبورة وددت وأود. وددت فعل ماض وأود فعل مضارع بمعنى چاہنا. وددت میں نے چاہا وأود میں چاہتا ہوں. كيف نستعملها في الجمل بالعربية؟ فمثلا نقول وددت أن أصلي في الحرم المكي. وددت أن أصلي في الحرم المكي. وددت میں نے چاہا ان اصلی کہ میں نماز پڑھوں فی الحرم المکی حرم مکی میں. وددت ان اصلی فی الحرم المکی. وددت ان اتلو ثلاثة أجزاء من القرآن الكريم. وددت أن أتلو ثلاثة أجزاء من القرآن الكريم. وددت میں نے چاہا ان اتلو کہ میں پڑھوں تلاوت کروں ثلاثة أجزاء تین جز کا من القرآن الکریم قرآن کریم میں سے تین پارے قرآن کریم کی تلاوت کروں. وددت ان انفق مالی على الفقراء والیتامى. وددت میں نے چاہا ان انفق مالی کہ میں اپنا مال خرچ کروں علی الفقراء فقراء پر والیتامى اور یتیموں پر. وددت ان اشرح لكم مسألة فقہیة. وددت میں نے چاہا ان اشرح لكم کہ میں تشریح کر دوں مسألة فقہیة ایک فقہی مسئلے ایک فقہی مسئلے کو آپ کے سامنے میں بیان کر دوں وضاحت کر دوں. اود ان تزورنا فی اقرب فرصة. اود ان تزورنا میں چاہتا ہوں کہ تم ہماری زیارت کرو فی اقرب فرصة قریب موقع میں. اود ان تبیت معنا هذه الليلة. اود ان تبیت معنا هذه الليلة میں چاہتا ہوں کہ آپ آج کی رات ہمارے ہاں گزارے. اود میں چاہتا ہوں لو قبلت دعوتنا وشرفتنا بحضورك. اود لو قبلت دعوتنا میں یہ چاہتا ہوں کہ اگر آپ ہماری دعوت کو قبول کرتے وشرفتنا بحضورك اور ہمیں شرف بخشتے اپنی حاضری سے. فهذه استعمالات كلمة وددت وأود. أنت إذا طلب منك الأستاذ كون جملا من كلمة ود يود وددت أود
فيمكنك أن تستعمل مثل هذه الجمل. وأخيرا أنا أود أن تحفظوا هذا الدرس وتتقنوه، ثم تستعملوه في محادثة حياتكم اليومية. وجزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.